میرے پیارے بھائی دے چینل اللہ تعالی الحمدللہ تساں محمد شہزاد دے کٹھے میرا ولاگ لٹھائی اور تساں ایک چیز غور کیتی ہو سی ہن بھرا ملک رضوان تے ملک عمر ہوں ویڈیو تے کیا نظر آئے توں جی کیا وجہ ہے او میں ویڈیو لکئی رہ گیا میں کہ نواں ولاگ بڑے سان تے ہون دے اندر دوستاں کو میں ویڈیو لکھے سان تا اج دی ویڈیو ہنے دے نال تھون والی اگر سارے چینل تے نویں ہو تو سارے چینل سبسکرائب کر کے تے ول کر دے ویڈیو شروع السلام علیکم دوستو میں ہاں سنگر مہار اظہر تساں میرے یوٹیوب چینل دے پیو مہار اظہر دے نام تو تے فیس بک پیج سنگر مہار اظہر دے نام تو امید کرنا سارے بھرا ٹھیک ہو سن جتھا وی ہو سو تے میں وی ٹھیک ہو سن تے ایک چیز غور کیتی ہو سکے میں لیندا بہواں او تکھ تکھ لیندا اور پچھڑے دے پیو سکے کیا چیز ہے سنگت اے چیز اے کہ دریا دے اندر ایک بوٹی ہے پہلے بھی ہوندا ہی ہن بوٹی تھی گئی مطلب اے دیکھو اور ہندی کوئی جڑ مطلب اے کوئی ہندا منڈ تلے دریا چ کہنی اے اوتے تردی رہندی ہر ٹائم تے سنگت اسا گال کرنے پے اسے ملک عمر تے ملک رضوان دی کہ او ویڈیو دی نظر کہنی اے پچھلے ولاگ محمد شہزاد دے نال تو سارے دے پیو سکے میں ولاگ بڑنے بڑنے بھولدا کہنی پیا گال جو پتہ کیوں دنا بندے کو سکرپٹ یاد ہوے وی کیا ویڈیو بناونے تے والا بندہ کہنی بھولدا تا جویں شہزاد دے بارے تک منے سایہ کہ شہزاد ایویں ہے اوویں ہے کیا ہے کیا نہیں تا ملک عمر تے ملک رضوان وی اوویں ہیں یقین کرو جویں محمد شہزاد پیار لکھے محمد عمر تے ملک رضوان وی اوویں محبت لکھی ہے تو تساں پہلے اے ویڈیو دیکھ نو تے اگے تے گل کرنے ہیں میرے پیارے بھائی دے چینل کو سبسکرائب کرو ٹک ٹاک کو فالو شیئر ایک دم فار یو تے چارج سبحان محمد عمر تے محمد رضوان دے نال تاں ہنے چ کوئی تھا کوئی دزرے بھی بندے کچھ پھوت بڑی ہو جائے چیز میں خوش آمد نہیں کرنا پیا او اتھاں بیٹھے میں اتھاں بیٹھا کوئی خوش آمد نہیں کرنا پیا میں انہیں کو غلط آخا یا کیا آخا نہ وہ میرا کوئی کر سکے نہ میں انہیں کچھ کر سکتا جہی ریئلٹی ہے وہ تھوک ڈسنا پیا کیونکہ لوگ فیک خبر آنے دن یوٹیوب تے کہ یار محمد شہزاد یا انہیں بھیرا پھوتی ہیں یا کیا ہے کیا نہیں تو میں تھوک اسی طرح سے ایماندار لسا کہ کیا ہے کیا نہیں تو سنگت مسئلہ ہے جو جب تک کہیں کو ملو نہ تب تک انہیں دور نہ لو میرے بارے تو سانکھو کہ غلط ہے خراب ہے کیا ہے کیا نہیں دنہ تو سان میرے مل سو میری گو میرے گفتگو کرے سو میرا پیار اخلاق دیکھ سو تھا کو بلا پتہ رکھ سی کہ محمد اظہر یا محمد شہزاد یا کوئی بھی ہے وہ کہڑے لحاظ کا بندہ ہے اور کہڑے مائنڈ کا بندہ ہے کہڑے دماغ کا بندہ ہے تو سنگت گال پہ کرنا ہم ملک عمر ملک عمر نال پہلے میرا تھوڑا بہت رابطہ ہے تھوڑا بہت کیڑی جگہ تھی اور کیویں رابطہ ہے او لائیو دے دوران میری گپ شپ تھی اور فالو بیک تھی آئی سارے مطلب فیس بک تے واٹس ایپ تے ٹک ٹاک تے فرینڈ بڑھیا سے فالو بیک کیتا سے ایک بیا کو ٹھیک ہے نا اتھے میری گپ شپ تھی میں ملک عمر نے پوچھا کہ میں آواں انہیں کہ کوڑ ماری کھڑے اور ملک عمر نال ہندا رابطہ کہنی پہلی گل تے سکرین شاٹ دیکھو کہ ٹک ٹاک تے فرینڈ ہے مطلب فالو بیک ہے اور دوسری گل ہے تسا ایک ویڈیو تھا کو کلپ دکھنا پیا تسا اے سنو ان وچ ملک عمر کیا دا پیو تے ٹھیک ہے انشاءاللہ پھر لائیو تے گپ شپ کرے سوں سنے میں نا کہ او کوئی مسئلہ نہیں تے بیا بھی میری گال تھی نہیں کھڑی شہزاد نال کے محمد شہزاد سا کو ٹائم دیتا ہے عید کنے پہلے میں کال کیتی ہے وی ماں رمضان کو تے وی روزے کو تا ہوں کیا کہ یار تسا عید تو تری جیڑی یا عید اگر بڑی خمیس تا تسا جمعہ آونے نہ تا والا اگلے جمعہ آونے اوے جیڑے دی وی اوے جمعہ تا سا جمعہ پہنچ گیا سے اسا محمد شہزاد نال ولاگ بڑھایا سے تا تسا سارے دیکھ گئے اور اج آخری ولاگ جو تسا اے وی دیکھ گئے امید کرنا سارے ولاگ تو پسند ہے اسن اگر پسند ہیں تا چینل کو لائک کرو سبسکرائب کرو تو ول مل سو ان چینل نئی ویڈیو نال تب تک تے اللہ حافظ خدا حافظ بس دے رہو آباد رہو